He was feeling exalted and talkative as football players are in the dressing room after a game. "That's one for the medical journal, George," he said, doing a caesarean with a jackknife and sewing it up with 9 foot tapered get leaders. يقول أن هذا كان يوم من أيام عمل طبيب وأن يقوم بعملية جراحية السيزارين with a jackknife. الجاكنايف هو ذلك السكين الذي ينطوي أو إلى اثنين، يعني الحامل باليدوى يدخل فيه اللامع أو موس جارح. أن تقوم بعملية بهذا السكين وتخيطها 9 فوت، يعني غرزات تيبرد جات ليدرز، لن يفعلها إلا القادة. يعني هنا يفتخر الطبيب بإنجازه هذا، مثله مثل لاعب كرة القدم كما قلنا بعد انتهاء من المباراة. Uncle George was standing against the wall. Look at his arm. Oh, you are a wee man. All right, he said. Uncle George كان يقف against the wall، يعني قبالة الحائط، ويشاهد كذا لأن السيدة عدته في البداية، ويمدح الطبيب يقول You are a great man, all right، كل شيء تمام، أنت بطل، أنت رجل رائع. Out to have a look at the proud father, there usually was the worst sufferer in this little affair. The doctor said, I must say it, he took it all pretty quietly. إذن هنا الطبيب انتبه إلى أنه يجب أن يلقي نظرة إلى الزوج. The proud father، والأب الفخور، فخور بهذا. They are usually worse sufferers. لأن الآباء هما في الغالب هم الذين يمتحنون في مثل هذه الحالات. He pulled back the blanket from the Indian's head. إذن هنا الصدمة. سوف يعري الزوج الذي كان يرقد في السرير العلوي وكان يغطي وجهه ببلانكت غطاء. إذا عرى وجهه. His hand came away wet. يده مبللة. بماذا؟ He mounted one of the edge of the lower bank with the lamb in one hand and looked in. إذا كانت في يده لاما، اللام هو أداة جارحة. The Indian lay with his face toward the wall. كان وجهه قبالة الحائط. His throat had been cut from ear to ear. إذا قطعت أوتاره من الأذن إلى الأذن. هنا الزوج قد ذبح نفسه. وهذه هي العقدة في القصة. The Indian lay with his face toward the wall. His throat had been cut from ear to ear. The blood had flowed down into the pool, into a pool where his body sat at the bank. إذا كان الدم يقطر في على شكل ضاية من الدماء. كان غارق في الدماء فوق السرير. His head rested on his left arm. رأسه على كتفه اليسرى، مقطوع الرأس. The open razor lay edge up in the blankets. يسقط ذلك الريزور، ذلك السكين الحادة تسقط مفتوحة فوق البلانكيت. Technique out of the shanty, George, the doctor said. إذا هنا جورج يقول لأخيه جورج خذ نيك بعيدا من هنا. There was no need of that. Nick, standing at the door of the kitchen, had a good view of the upper bank when his father, the lamp in one hand, typed in the Indian's head back. إذا جورج نيك كان يشاهد المشهد، كان في الباب وكان يرى كل شيء، لقد رأى كل شيء. It was just beginning to be daylight when they walked along the logging road back toward the lake. إذا هنا سوف يعودون في بداية الصباح، في الصباح عادوا من الغابة عبر الغابة إلى البحيرة لكي يقطعوا البحيرة رجعهم. I'm terribly sorry I bothered you along, Nicky, said his father.
All his post-operative exaggeration gone. It was an awful mess to put your throat. إذن هنا الطبيب يعتذر لابنه لأنه أحضره معه لهذه المأساة. والبوست-operative يعني ما بعد العملية، ذلك الشعور أو ذلك الفخر الذي كان يفخر به بعد إجراء العملية ذهب، لم يبقى له ذلك الفخر. إن كان هذا مضيعة. Do ladies always have such a hard time having babies? Nick asked. إذن هنا نيك يسأل أباء إن كانت النساء دائما يمرون بمثل هذه الصعوبات أثناء الولادة. Not, no, not was very, very exceptional. That was very exceptional. إذن كان هذا حالة خاصة. Why did he kill himself, daddy? لماذا قتل نفسه؟ هنا يسأل عن زوج السيدة التي أنجبت. I don't know, Nick. He couldn't send things, I guess. قال له أنه لا يعلم. ربما لم يستوعب الأمر. Do many men kill themselves, daddy? هل العديد من الرجال يقتلون أنفسهم؟ Not very men. Not very many, Nick. ليس العديد. Do many women? وهل تفعل العديد من النساء؟ Hardly ever. أبدا. Don't they ever? أبدا لا يفعلون. Oh yes, they do sometimes. بل أحيانا يفعلون. يعني أحيانا ينتحرون، يقتلون أنفسهم. Daddy? Yes. Where did Uncle George go? أين ذهب العم جورج؟ He'll turn up all right. سوف يعود بعد قليل. Is dying hard, Daddy? هل الموت صعب يا أبي؟ No, I think it's pretty easy, Nick. It all depends. أظن أنه أمر سهل. وهذا نسبي. They were seated in the boat, Nick in the stern, his father rowing. The sun was coming up over the hills. A bass jumped, making a circle in the water. Nick trailed his hand in the water. It felt warm in the shadow. In the sharp shell of the morning. إذن كانوا هنا في طريق العودة على القارب مرة أخرى، يعبرون البحيرة. نيك in the stern، يعني نيك في المؤخرة. His father rowing. إذن لم يعد معهم الهنود لكي يجدفوا، كان الأب الطبيب هو الذي يجدف وابنه في مؤخرة القارب. The sun was coming over. إذن كان وقت طلوع الشمس، صباح الباكر. A bass jumped. A bass هو سمك السلمون، يعني قفزت سمكة. Making a circle، عندما ترمي شيئا في الماء هناك دوائر تتردد في الماء، أمواج على شكل أمواج صغيرة. Nick threw his hands in the water. إذن هنا نيك يضع يده في الماء. It felt warm in the sharp shell of the morning. إذن كان الماء دافئا بعد قليل في الصباح الباكر. In the early morning on the lake, sitting in the stern of the boat with his father rowing, he felt quite sure that he would never die. من هذا؟ هو نيك. نيك في الصباح الباكر وأبوه يجذف به فوق القارب، أحس أنه لن يموت أبدا. هناك من يحميه طبعا. إذا السؤال المطروح هو العقدة هي لماذا قتل الزوج نفسه، لماذا ذبح الزوج نفسه بذلك الأداة الحادة، وعلاقة العم جورج بهؤلاء الهنود في المخيم. لماذا العم جورج لم يعود، بقي هناك؟ لماذا السيدة عضت العم جورج؟ إذن خلال الولادة ولد ابن، وفي نفس الوقت قتل الأب نفسه. إذن هنا between childhood, childburn and death، ما بين الموت والولادة، لحظات بين الموت والولادة، السيدة عضت العم جورج، يعني أن هناك علاقة ما بين السيدة جورج، يعني الهنود وجورج. في نفس الوقت السيد قتل نفسه. لماذا قتل نفسه؟ لماذا ذبح نفسه؟ هل من المعاملة التي عاملهم الطبيب ولم يعطي مهدئات ومسكنات للزوجة؟ هل لأن أخاه فقط بفعل عضة بسيطة أعطاه البريوكسايد ولم يعطيه للزوجة التي كانت في حاجة أكثر إلى مهدئات ومسكنات؟ هل لأنه شاهد
الأنكل جورج يضع يده ويقبض زوجته. هل أحس أن زوجته ربما تكون قد خانته؟ لدينا أن الزوج قتل نفسه بعد أن ولد الابن. أليس هناك علاقة ما بين ظهور الابن، أي بشرة الابن، ومقتل أو الانتحار؟ ربما يكون قد اكتشف خيانة وهو عاجز فوق السرير، رجله مقطوعة. إذا هذه أسئلة تبقى مطروحة ونناقشها في التعليقات. إن وجدتم الأمر نافعا ومفيدا، سبسكرايب بليز، شير، كومنت، وسوف نتطرق لقصص أخرى، وسوف أحاول الإجابة عن كل الأسئلة المطروحة في الكومنتس. Thank you very much and have a nice moment.